حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچستان ءِ فیصلہ غیر منتخب نمائندہ کناں۔ ضلع گوادر ءَ ہوار بلوچستان ءِ جیڑہانی گیش ءُ گیوار نہ بوگ ءِ مستریں سبب سیاسی ءُ مہلوک ءِ نمائندگاناں واک ءُ اختیار نہ دیگ اِنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ خاران ءَ چین چوک ءَ راجی مچی دالبندین ءِ رابطہ مہم بابت ءَ مراگش بوتگ۔ اے درگت ءَ ڈاکٹر صحبیہ بلوچ ءُ اے دگراں گوشتگ کہ 25 جنوری ءَ بیوکیں راجی مچی ءَ ہوار بوگ ءِ واستہ تیار بہ بئے۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، چیئرمین ءُ کونسلر وتی گواجن ءُ واک اختیار ءَ جوانیں وڑ ءَ کارمرز بہ کناں۔ اگاں واک ءُ اختیار رد کارمرز کنگ باں، گڑا اللہ ءُ مہلوک ءِ دیما جواب دیگی اِنت۔ اوست محمد دمگ محلہ حسین آباد حاجی یعقوب محلہ ءَ گوں ہمگرنچ کنوکیں واٹر سپلائی اسکیم پائپ لائن پرشت پروشیں۔ دمگ ءَ گوستگیں بازیں ماہاں مہلوک پہ ورگ ءِ آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ واٹر سپلائی ءَ چہ آپ نیاگ ءِ سبب ءَ مہلوک آپ بہا زورگ ءَ لاچار اِنت۔ ماشکیل ءَ گران نہادی سبب ءَ نیزگار ءُ دیہاڑی سر ءَ کار کنوکیں پوریاگر جنجالانی آماچ اَنت۔ وردنی چیزانی تہا ہمک روچ بن ءَ گیشی بوہان اِنت۔ انتظامیہ پرائس کنٹرول کمیٹی گران نہادی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ کراچی دمگ لی مارکیٹ ناہ مارکیٹ ہشکیں نیمگانی بنجل زانگ بیت۔ لی مارکیٹ ءَ ایران، افغانستان، کوئٹہ ہوار ملک ءِ بازیں دمگاں چہ بادام، اخروٹ، پستہ، بینگ، انجیر ءُ ایدگہ چیز مزنیں کساس ءَ دست کپاں۔ لی مارکیٹ، اے مارکیٹ ہول سیل مارکیٹے زانگ بیت۔ اے مارکیٹ شہر ءِ کوہنیں مارکیٹ ءَ شمار بیت۔ سانکڑ ءِ دمگ ہیڈ جمرو ورکشاپ ءُ ایدگہ دمگاں ہمگرنچ کنوکیں دگ ءِ نزیک ءَ لین ءِ کمبہ جنگ ءِ سبب ءَ دمگ ءِ مردم پریشان اَنت۔ کمبہ انچیں جاہ ءَ جنگ بوتگ کہ آئی ءَ چہ ٹریفک ءِ نظام اثرمند اِنت۔ جیکب آباد ءَ گیش بوتگیں بے ایمنی ءُ بیپاری لوگ ءَ ڈنگی ءِ ویل ءِ ہلاف مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں ایس ایس پی ءِ کارگس ءِ دیما نندانک جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، 3 ہپتگ ءَ پیش گوٹ کریم بخش لہسو ءِ جہمنند بیپاری غلام سرور کھوسو ءِ لوگ ءَ ڈنگی بوتگ۔ بازیں سامان ہم برگ بیتگ اَنت۔ 26می آئینی ترمیم ءِ ردا کیس ءِ سماعت جسٹس منصور علی شاہ ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ اے نیام ءَ جسٹس منصور علی شاہ ءَ ریمارکس داتگ۔ جسٹس عقیل عباسی سندھ ہائی کورٹ ءَ اے کیس ءِ فیصلہ کتگ۔ مروچی اے کیس ہلت نہ کنت۔ پیر ءَ اولی سے باسکی بینچ اے کیس ءَ گوش داریت۔ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ، کیس ہلائینگ ءِ واستہ نوکیں بنہشت جوڑ کنگ بیت۔ چیئرمین تحریک انصاف بیرسٹر گوہر ءَ گوشتگ، آرمی چیف ءِ دیما پی ٹی I درستیں معاملات ءُ لوٹ ایر کنگ بیتگ اَنت۔ منی علی امین گنڈا پور ءِ گند ءُ نند آرمی چیف ءَ چہ جتا بوتگ۔ اسٹیبلشمنٹ ءَ چہ یکشل ءَ وش آئندی۔ بنجاہی شنگکاری وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ، بانی پی ٹی I ءَ ڈیل کنگ لوٹی، بلے کرپشن ءِ سرا ڈیل یا این آر او نہ بیت۔ 190 ملین پاؤنڈ میگا کرپشن اسکینڈلے۔ میگا کرپشن اسکینڈل ءِ سرا ہچ وڑیں گپ بیت نہ کنت۔ مذاکرات ءِ عمل شریں وڑا برجاہ اِنت۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈا پور ءَ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ ترندیں ایراد گپتگ ءُ گوشتگ کہ مولانا فضل الرحمان ءِ سیاسی حیثیت بانی پی ٹی I ءِ مقابلہ ءَ نہ اِنت ءُ گوشتگ، گند ءُ نند ءَ چہ مثبت پیش رفت بوگ ءَ اِنت۔ ضلع خیبر ءِ دمگ تیر ءَ 14 دسمبر ءَ چہ تنیگت ءَ سیکورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ 22 خوارج ہلاک بوتگ۔ انٹر سروسز پبلک ریلیشنز ءِ ردا 14 دسمبر ءَ چہ تنیگت ءَ آپریشن ءِ نیام ءَ 18 خوارج ٹپی ہم بوتگ۔ اے آپریشن چیریں ہال ءِ بنا کنگ بوتگ۔ مزن وزیر ءَ ہمگرنچی حکام ءَ کسانیں بیپار ءِ واستہ وام ءِ زر 5 لکھ ءَ چہ گیش کنان ءَ 15 لکھ کلدار کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ کسانیں مزنیں درجہ ءِ بیپار ءِ واستہ جائزہ دیوان بیتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ گوشتگ، کسانیں ءُ نیامی درجہ ءِ بیپار ءِ واستہ دیمروی کتگیں ملک ءِ ماڈل ءِ سرا عمل کنگ بہ بیت۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ کارکردگی ءِ سرا ترندیں ایراد گپتگ۔ ادارہ ءَ چہ کراچی ءَ لین ءِ بحران ءِ سرا برانز شانی درشان کتگ۔ عوامی سماعت ءِ نیام ءَ جہمنندیں مردماں، صنعتکاراں ءُ تاجراں کے الیکٹرک ءِ ردیں کارکردگی ءِ سرا برانز شانی درشان کنان ءَ گوشتگ، ادارہانی سرا سردیانی حکومتی ریلیف پیکج بے سوب جوڑ بوتگ۔ آہاں گوشتگ، کمپنی صنعتی بیپاری دمگاں قابل اعتماد لین دیگ ءَ بے سوبی، کاروائی ءِ نیام ءَ یک موہاں جنریشن لائسنس ءِ منسوخی کنگ ءِ سرا تجویز ءِ سرا ہم غور کنگ بیتگ۔ نائب صدر پاکستان پیپلز پارٹی سینیٹر شیری رحمان ءَ اسرائیل ءُ حماس ءِ غزہ ءِ جنگ بندی ءِ جار جنگ ءِ سرا رد عمل درشان کتگ ءُ گوشتگ کہ غزہ ءِ امن ءِ آڑ ءَ ہچ ہم غیر منصفانہ سمجھوتہ کنگ نہ لوٹی، فلسطینیانی سرا بیوکیں مظالم ءِ احتساب ہژدری اے۔ شیری رحمان ءَ گوشتگ، حقیقی امن ءِ واستہ ضروری اے کہ فلسطین ءِ مہلوکانی حق، ضرورت ءُ مفاد ءِ شرپ کنگ بہ بیت۔